جو صاحب توقیر ہے اوصاف حمیدہ، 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 جو صاحب حمیدہ توقیر ہے اوصاف حمیدہ، جو صاحب توقیر ہے اوصاف حمیدہ، جو صاحب توقیر ہے اوصاف حمیدہ، جو صاحب توقیر ہے مطمئن لگا کرام داد تھوڑی بھی ہوئی نارا نام لگا تو میری حاضری ہو جائے گی، لیکن لفظ لے لینا پڑھنا کیا چاہنا، دل ہے کہ پڑھوں مال کے اشتر کا قصیدہ، آباد راؤ بھائی بہت مہربانی، جڑے بولے ہو شاید میں پڑھی تھوڑے واسطے سب، دل ہے کہ پڑھوں مال کے اشتر کا، مال کے اشتر جانتے ہو نا کون ہے، صحابی رسول علی تے علی دے پتراں دا نوکر، ایڈا طریقہ میں ذاکر نہیں بھی میں کھلوا تے ایڈے سارے مجمع وچ میں تھانوں اپنی پا دیا، قرآن ٹھہر ٹھہر کے پڑھن دا حکم ہے، لطف لو دعا دیو، حاضری میری ہو گئی، دل ہے کہ پڑھوں مالک اشتر کا قصیدہ، جڑے بندے تاریخ جان دیو اے مالک اشتر صحابی رسول ہے، علی تے علی دے پتراں دا نوکر ہے، میں گل شروع کیتی ہے جنگ صفین تو، علی علیہ السلام اپنی زبان نال میدان صفین چس مالک اشتر دا تعارف کرا رہے، دھکے دی داد کوئی داد نہیں، دھکے دا پڑھنا میں پڑھنا ہی نہیں سمجھدا، لفظ وصول کرو تے دعا دیو گل کیڑی پیا دین علی، یہ مالک اشتر ہے وہ پر نور سویرا، یہ مالک اشتر ہے وہ پر نور سویرا، شجاعت کی وہ بے مثل کلی ہے، یہ باغ شجاعت کی وہ بے مثل کلی ہے، میں شیر ہوں اللہ کا یہ شیر علی ہے، اوہ یار ہے نا بھائی، آباد رہو بس دے رہو، جاگتے عزتوں نے بہت مہربانی، میں شیر ہوں اللہ کا یہ، آؤ ایڈے مجمع چ کوئی تا بیٹھا جڑا قصیدے دے رموز جاندا ہوئے، کوئی تا بیٹھا جڑا ادب دی لفظاں دی قدر کرنا جاندا ہوئے، میں تاریخ نہ پڑھدا پیا ہوں بابا جی، قرآن دی قسم ہے ایڈے مجمع چ لوگاں دا حق ہے ہتھ پھڑ کے میں لا دیو آکھو ممبر تے نہ، واہ واہ جیو جیو، ذاکر کوئی او سوکھی سوکھی گل کرے تے بندے آ دین جی شوخیاں کر دین، ذاکر جے کو محنت کر کے ایسی گل تھوڑی جھولی چ رکھے تے پھر تسی سر سٹ جاندے ہو، اسی وچلے سن کیڑے پاسے جاویے، آؤ اے ذکر علی ذکر حسین تیرے روح دی غذا ہے، بے شک میں شعر پڑھنا چاہنا، مالک اشتر بابا جی میدان اچ آئے، واہ واہ، اور جڑے بندے تاریخ دان بیٹھے ہو جڑے تاریخ نال پیار رکھن والے لوگو کمر جھکی ہوئی عمر ایج زیادہ، ان تلوار بے نیام کیتی کفار دے سر تن تو جدا کیتے، دشمن علی کئی فنار کیتے، توجہ ممبر دی قسم جس لے کئی کمینیاں نو فنار کیتا، ان تلوار خون دے نال چمک دی پئی ہے،
للکار کے کمر سدھی کر کے میں ویکھنا چاہنا کتنے بندے متوجہ بیٹھے ہو کمر سدھی کر کے باقر شاہ جی انہ کمینے نو للکار کے علی تے علی دے پتراں دا نوکر مالک عشت کمر سدھی کر کے تلوار بھی کھا کے پیا دین یہ خادم کر رہے فرار نہیں ہے ہاتھ کس دا بہت آج نہ ہوئے بھائی کیا بات ہے کیا بات ہے جناب ہاتھ بلند کرو قرآن پڑھو اے نری عزت اللہ دربار ہے انشاءاللہ عزت لے کے اٹھو بڑی داد ہو گئی بڑی مجلس ہو گئی گل مکمل سنو تے میں سلام کراں مالک اشتر بھرے میدان وچ سینہ تان کے للکار کے دشمن نو پیا دین یہ خادم قرار ہے فرار نہیں ہے یہ خادم قرار ہے فرار نہیں ہے منکر کا لہو چاٹ رہی ہے یہ دشمن حیدر کا نسب کاٹ رہی ہے کیا کہنے بہن واہ واہ بھائیان واہ واہ سبحان اللہ آباد رہو بھائی علی باپ مہربان جیو بھائی جان جیو علی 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 بیماریاں دور ہوندیاں علی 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 قرآن پڑھو جی سارے حیدر علی این گل نہیں بندی پورے ملک دی نمائندگی ہے جڑا بندہ 14 دی زیارت دی حسرت لے کے مجلس وچ جاگدا بیٹھا ہے ہاتھ بلند کرے بولے ہے نری آباد رہو بھائی ایک شیر میں اتنے سارے شیر ان میں سارے تھوڑے تے مسلط نہیں کردا لیکن ایک شیر میں اور پڑھدا یہ دشمن حیدر کا نسب کاٹ رہی ہے میں شیر ہوں اللہ کا یہ شیر علی ہے پھر علی فرما رہے ہیں کون ہے مالک اشتر عقیدہ بلند کریں مر کے پتہ لگنا علی کتنا قیمتی ہے انجن کیتے نہیں توجہ ہے واقفیت علی داد نہیں دل بولے تے بولو علی خطبہ دے رہے ہیں مالک اشتر دا تعارف کرا کے بابا جی گل کری یاد ہے طوفان میں کشتی کو کنارے پہ لگانا طوفان میں کشتی کو کنارے پہ لگانا اور آتش نمرود کو گلزار بنانا اور آتش نمرود کو گلزار بنانا مریم کے مسیح پسر کو سولی سے بچانا مریم کے مسیح پسر کو سولی سے بچانا اور پتلا آدم کو بھی خود آپ بنانا اور پتلا آدم کو بھی خود آپ بنانا اور پتلا سب کچھ ہے کیا میرے انہیں ہاتھوں نے مل کے سب کچھ ہے کیا میرے انہیں ہاتھوں نے مل کے ان ہاتھوں میں ایک ہاتھ ہے یہ مال کے اشتر ہاتھ بلند کرو حیدری کر عزت علی دے لال دی تنو عزت کرن دا سواد آوے کر عزت علی دے لال دی تنو عزت کرن دا سواد آوے کر عزت علی دے لال دی تنو عزت ملک بولا علی لال کلندر علی دے لال دی تنو عزت کرن دا سواد پنجاب جے لالا جی تنو عزت کرن دا سوال
مشورہ کیڑا ہے لکھ سجدے گا اتنا میں علی تا عبادت کرن دا ثواب آوے بات ہے یار کیا بات ہے جڑا داد نہیں دے سکتا جیب وچ رکھے ہو سکتا ہے کتے کم آ جائے ہاتھ بلند کرو سارے بولو حیدری اونچا بولو حیدری چودھری بن کے نہیں علی دے پتراں دا نوکر بن کے بولو حیدری اے تو سوکھا مشورہ تے خوبصورت گل پنجابی زبان وچ کیویں کوئی لکھے کیویں کوئی بات پہنچاوے بغیر تشریح دے خوش ہو کے ویکھنا بھائی ترو تازہ ہو جاؤ میں شیر ایسا سناواں سواد دے وچ سواد دے گل کڑی پیا دا سیاں بن جا جڑے جنت دے مالک نے انہاں کولو ڈرنا اے جڑے جنت خود من سن انہاں دی منت کرنا اے جڑے جنت دے مالک نے انہاں کولو ڈرنا اے دل بولے تے بول جنت خود من سن انہاں دی منت کرنا اے کر منت بطول دے پترا آباد رہو بھائی بہت مہربانی میں تھوڑا ممنون ہو گیا جنہ ایڈے مجمع چتے ہاتھ کٹ کے آخ دیتا پھر پڑھ میں تو تھوڑا نوکر ہو گیا لیکن اس سے زمنے میں شیر اگلا پڑھنے لگا آؤ پورا ملک اکٹھا ہے تے دنیا مجلس پہ سن دی ہے بابا جی تھوڑا سایہ سلامت رہے راضی رہے نوکر حاضری واسطے آئی میں سلام کرن لگا ایک اور مشورہ ہے من نہ من تیرے مقدر تیرے نصیب دی گل ہے گل کڑی پیا دا اپنے جیان دی بیعت کر کے کی کھڑنا اے یارا اے نہ مر وجنا تے تینوں نہیں ملنا دوبارہ اپنے جیان دی بیعت کر کے کی کھڑنا اے یارا اے نہ مر وجنا تے تینوں نہیں ملنا دوبارہ کر بیعت امام زمانہ دی تینوں بیعت کرن دا ثواب آوے سبحان اللہ ایڈا حق بندا ذکر حسین سنندا بھائی ہاتھ بلند کرو حیدری بھائی کیا بات ہے جڑے پوری مجلس وچ نارا ڈھلا مار کے ہن تک بیٹھے ہو ہاتھ بلند کرو ایمانداری نال حیدری بھائی کیا بات ہے آؤ ملک دا اجتماع ہے تے جے ہن ڈر کے اگلا شیر نہ پڑا بسم اللہ واہ واہ بادرہ بھائی وسدے رہو علی نصیب ہوئی علی نصیب ہوئی علی نصیب ہوئی علی نصیب ہوئی آو کائنات داد دے وے حق ادا نہیں ہوندا اے قرآن دی قسم اے ایتھوں بندہ ہور ہوے تے ڈر تو مڑ کے ایتھوں ہور ہوے اے چلاکی تینوں مینوں تے لگ سکدی علی نوں نہیں مینوں پہچانیاں روشن نظر آونی چاہیدیاں بابا جی تھوڑا ایڈا وڈا مجمع تے کل دی مجلس شروع ہے گلاب دے پھل دی طرح مجمع کر کے باقی مولا دے مدار خانہ نو ممبر پیش کرا تے سلام کرا سیانہ بن جا مر کے پتہ لگنے علی کتنا قیمتی ہے میں پیادا علی ان ولی اللہ دے دشمن ہو گئے نے ہن چوکے جے ذاکر ہے شادہ ول مجلس دے وچ کھلو کے علی ان ولی اللہ دے دشمن ہو گئے نے ہن چوکے جے ذاکر ہے شادہ ول مجلس دے وچ کھلو کے کار لانت علی کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی ہاتھ بلند کرو علی واجب بولو حیدری سبحان اللہ تھوڑا آواز کھولو بھائی جی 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 بھائی
اس جوان کی اماں شریف نعیمان ختم قرآن نعرہ یعنی جی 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 بندہ بن بندہ بندہ بن جا بندہ بن بندہ بندہ بن جا چاچا ہن نمیا نہ پے ہن اس کے بعد بندہ بن جا بندہ بن بندہ بندہ بن جا بندہ بن بندہ ملک بولا علی لال کلندر بندہ بن بندہ بندہ بن جا بندہ بن بندہ بندہ بن جا بندہ بن بندہ بندہ بن جا بندہ بن جا بندہ بن سوکھی جی ایک گل ہے بندہ بن جا بندہ بن بندہ بندہ بن جا کوئی جرم تے دا سلیم ران کیوں بھائی بندہ بن جا کھاتے پاوا جڑا بندہ ہے بھی زندہ تے اس دا ہاتھ بھی اٹھیا کیا بات ہے بھائی ہر ہاتھ جا کے سارے بولو ہے در ہے در اب آد رہو بھائی صدقے جاواں چاچا ستا اٹھ کے آئے انعام دے حیدری او غازی دا واسطہ دے یا علی بھرپور آکھیا کر اوے ذاکر مولوی تے احسان نہیں ایڈا سونا سن کے تے یا علی ڈھلا سارے بولے حیدری آباد رہو بھائی صدقے بستے رہو بھائی ڈھیر سارے سید بیٹھے اس ممبر دے خلاف دی قسم ہے ایک کیرٹ بھی بادشاہ حسین دے ذکر کرن وچ قران وچ ملاوٹ نہیں پیر درگام شاہ جی پوری کائنات داد دے وے اس اشارے اس بات دی قیمت کوئی نہیں دے سکدا بندہ بن بندہ بندہ بن جا او بولے جڑا ٹکر حسنین دے بابے علی دا دتا کھاندا ہے فیصلہ تیرے من دا کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں کوئی فساد نہیں آ ذرا ذہن والا کمپیوٹر اوپن کرو نا منا شاہ جی ہو گیا او 9-10 سال 11 سال پرانی ایک گل ہے کیڑی بلا او لال مسجد علی یار جاگو تو صحیح نا بندہ بن بندہ بندہ بن جا بابا جی ویکھنا گل جڑی کیڈی سونی ہے گل نبی کیڈی سونی ہے اتنا بولی جو اگلی منزل میری بابا جی آسان ہو جائے بندہ بن بندہ بندہ بن جا لطف لوے اس اشارے دا مگل کڑی پیا دا برکا پا کے مولا جا مسیح تو نکلیا بندہ بن جا آخری حلالی تک توجہ چاہنا تے گل کڑی پیا دم پور کا پاک مولا جا مسیح تو نکلیا پور کا پاک مولا جا مسیح تو نکلیا من کر میرے مولا دا سی قابو آ گیا لعنت پا کے اونو عورتانے آکھیا مولوی میدان چو بن کے زنانی کیوں نکل دے بندہ بن بندہ بندہ بن جا کیا بات
ہے بھائی کیا کہنے جناب جدے اندر علی بولے علی حق علی حق علی حق کیا بات ہے بھائی حیدری ضرورت نال سارے بولو علی لال کلندر پڑھاؤ اعلان اعلان